الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه إلى يوم الدين. بالمناسبة أيها الأحبة في الله، وحدوكتين بشي لبركيي أي رمضان إن أي فود إن هو صهاي صهر وحالك مرمانا مركا ومرتي بشا سيادوك سنتين وسودن بري أما سغالي لباتن بري وصدق دقاه نقول رافوي sanad walba ina soo maraan waynana dhaafaan. Ilaahay subxaanahu wa tacaala haddii uu ina gaarsiiyo, maxaa loo baahan yahay? Ama aan ku qaabilnaa, ama aan ku soo dhoweynaa, ama bisha ilaahay subxaanahu wa tacaala khayr oo dhan uu dhexdeeda dhigay, maxaa haboon inaan kaga faa'iidaysano ama nagu kaalmaynayo daacada ilaahay subxaanahu wa tacaala? Daacada ilaahay ee gudanayna bisha ee ilaahay subxaanahu wa tacaala shayaadiinta ku wada madaxa adag ilaahay uu naga xirayo, qofki horta bisha ka faa'iidaysan waayo qofka waa qof adduunya aakharaba khasaari wey. Qofkii laakiin soddonkaa beri dadaalo, wixii uu kari karo ilaahay ku caabudi kara la yimaado, haddii ay tahay qiraa'atu lqur'aan, haddii ay tahay sadaqa lala baxo, haddii ay tahay ilaahay subxaanahu wa tacaala oo habeenkii loo istaago oo la hor istaago oo salaatulleyl loo istaago oo taraawiixdi loo istaago oo khayr walboo la samayn karo bisha aad kaga qayb qaadato, falilahi alxamdu, ilaahay subxaanahu wa tacaala qofku waafajiyoon baan helayaa intaa. Laakiin waxaa jirta asbaab qofka haddii uu la imaado oo u kaalmaynaysa habeenada iyo maalmaha bisha ku soo maraya daacada ilaahay subxaanahu wa tacaala. Qodobka koowaad ee daacada ilaahay kugu kaalmaynaya bisha waxaa weeye ziyaadatu liimaan aw dalabu ziyaadati liimaan, inaad iimaankaada ziyaadiso ama ilaahay aad weydiisato subxaanahu wa tacaala inuu iimaanka ku ziyaadiyo, iimaanki inuu kuu ziyaadiyo. Waxaa weeyaan qofka mar walbo iimaankiisa u ziyaado, daacada iyo cibaadada ilaahay baa u macaanaanaysa subxaanahu wa tacaala. Mar kasta oo iimaanka u daciifo u nusqaamane, qofka wuxuu ka daalayaa oo ka ximna jiidayaa daacada ilaahay subxaanahu wa tacaala. Bal laga yaababa inuu ka dhaco xuduudda ilaahay uu ka reebay oo ha u dhowaan inuu yidhi, taasaa laga yaaba inuu ku dhaco. Maxaa yeelay iimaanka waa shayga ugu horeeya ee qofka ku xumbaaraya inuu daacada ilaahay la imaado, waxa ilaahay uu ka reebayana uu ka reebtoonaado. Qur-aanka kariimka haddaad u imaato, ilaahay subxaanahu wa tacaala dadka mu'miniinta markuu la hadlayo waa in wax laga reebayo, in wax la amraya, labadaa mid weeye. Haddii wax uu amri rabana yaa ayuha aladiina aamanuu buu leeyahay, haddii wax laga reebi rabana yaa ayuha aladiina aamanuu buu leeyahay alla subxaanahu wa tacaala. Yaa ayuha aladiina aamanuu ittaqullah, war dadka alla ka cabsadayow alla rumeeyayow ittaqullaha alla ka cabsada. ilaahay ka cabsi baa laisfaraya. Maxaa laga hormariyey? Iimaan baa laga hormariyey. Annidaau biwasfi liimaan, iimaan baa laga hormariyey taqwadi alle. Qofka goormuu la imaan karaa inuu ilaahay ka cabsado? Markii iimaan laga helo. Haddaadan iimaan laga helin, ilaahay ka cabsa cid ku dhihi ma jirto. Iimaanka marka waa shayga ugu hore wax kugu dhaqaajinaya. Haddii wax laga reebayo, yaa ayuha aladiina aamanuu laa tulhikum amwaalukum walaa awlaadukum can dikrillah, war dadka ilaahay iyo rasuulkiisa rumeeyanow yaynan idin mashquulinin xoolihiinna iyo caruurtiinna ilaahay xuskiisa yaysan idinka mashquulinin. Saasuu leeyay alla subxaana wa tacaala. Maxaa nagala reebay? Inaan ka mashquulno ilaahay xuskiisa. Maxaa laga hormariyey? Iimaan baa laga hormariyey. Marka iimaanka waa shayga ugu horeeyo ee qofka ku xumbaaraya in ilaahay subxaana wa tacaala wuxuu amraya uu la imaado, waana shayga ugu horeeya oo ilaahay subxaana wa tacaala qofka wax uu ka reebaya ka reebaya waa iimaanka. Saa wey, iimaanka waana ziyaada waana nusqaama. iimaanka wuxuu ku ziyaadaa daacada ilaahay subxaana wa tacaala, cibaadada ilaahay waa ku ziyaadaa, macsiyada iyo dunuubtana iimaanku waa ku nusqaama. Nabigeenana calayhi salaatu wasalaam waxaa ka sugan inuu yidhi, ina aliimaana la yaqlaqu fii jawfi axadu, iimaanka wuu wasaqoobaayo midkiin gudihiisa ayuu ku wasaqoobaya, qalbigu ku wasaqoobaya iimaanka, sida ay marada u wasaqowdo kale. Marada markaad xirnaato muddo waxay u baahan tahay in la dhaqo. iimaanka sidaas oo kale u wasaqoobayaa buu yihi nabiga calayhi salaatu wasalaam, ee waxaa loo baahan in la dhaqo, lagu dhaqo ilaahay subxaanahu wa tacaala tawbadiisa oo ilaahay loo laabto subxaanahu wa tacaala. Nabigu wuxuu yidhi, fas'alullaaha an yujadida aliimaana fii quluubikum, ilaahay weydiista inuu quluubta iimaanka uu quluubtiina ku cusboonaysiiyo, ilaahay weydiista subxaanahu wa tacaala. Mabda'a inuu iimaanka marna ziyaado marna nusqaamo, asbaabta uu qofka la imaanayana uu ku ziyaadaya kuna nusqaami karo waa mabda' qur-aanka kariimka ku soo arooray, axaadiista nabiga calayhi salaatu wasalaam, maxaa lahay salaf waadihi ummana ay ku ijmaaceen wey.
قرية ديدان بأجرائي وإيمان كميش يسوس كتاغنائي وافرق الضالة وإكوا ويلنسيهم الإيمان يزيد وينقص وحاق القرآن الكريم سنة النبي عليه الصلاة والسلام هي أمة إجماع يدوي مركة وحال الدونة يا إن قفك أصبابت إيمانك زيادين كرت وضاعة إلهية أو صمفلك أو خيرك أو وحيالها إلهي ذلك كي هي إنه لي ما يدو أصبابت كيني كرت إنه إيمانك نسقامني قفك وكبه رادة للدونية كاو قلبك كوين قلبك اللبات قفك كو عاوين كرت أونا كالمين كرت إن بيشان صوص عطو هبين ندي دي يمال مهد وكذا فايديستو وحاوي دادك ونأكسن إنه لا صاحبه دادك ونأكسن إنه صاحب لن نغضه دادك أكاك دواد دادك أهل خيرك مركو الله فريست إلهي حسوسين إيا سبحانه وتعالى آيات قرآن كوهك شيغي أما حديث كوهك شيغي دادك إنه كاك دواد الله صاحبه الله صعوده مجالس تغضه كقير قلو دادك من حنة وكدير هذا صاحب دوضه أو كفق هذا لدونه معايا الإنسان كمرنه كما مارمي كروهل قفك مركا صاحبك وصامينه يا إساقنا وصامينه يا أذيك وارو صاميني أذيك أنا واحد صاميني يا كل أنت الوصامين لهذاك خير كوصامين هذا خير ذلك كوصامين إن أشرب كوصامين حق سكري وعلى دونه يا مركا ذلك أهل خير كا إيه وناجي أتكفى إلي سني إيه مركا الله كلنت إليك وحسوسين أيو إن عدنا حلا إلى صاحبته نبي عليه الصلاة والسلام غيري المرء على دين خليله قفك وحوهانا يا صاحبك دينتي سوهانا يا فلينظر أحدكم من يخالل قفكي نافيريو قفك الله صاحب يا فيريو النبي عليه الصلاة والسلام على غيابة إن يصابكوا النقضان وعلى غيابة إن مال أب هيك سنيس يا خير أدودي أي كهور استغام على غيابة أي كجيتان مركة دادك إسكا إلالي هذا الخير وشي قرطة وشي قرآن هذا صاحب الله دادك قادك عنه دادك سيارك بروقه دادك برايد عياره دادك مشغولك يا ملاهيدة كم مشغول صن إن عدك ديرات الدنيا هذا كواني قرطان عدك وانيسو قفك أدوم رأينا إنه هلو خير ياي خيرات كفائدي مع الله يقرب كونه قنا يا خيرك يا وناجي إلهي سبحانه وتعالى قفك كأجلهم كانوا وقذب كلا قذب السدعات وعلى دون يا قفك دون يا بيشان إنه كفى إذا تصوص عطه لبعده إنه مال إسكسي ساره عدد كواد والنفط هذا عدد قلبادنا والشيطان لبعد الشيطان مال إسكسار نفط هذا وعدو دور ما يعدو نقنيسا مركا الدبك عضو أيضا كهو جامس وعدو إلهي سبحانه وتعالى وحكوت المامي نفط هي أمارة بالسوء حمانتي فريد بلانتها حمانتي قفك فريسة شهواتك يوحى إجعشا إنا تسمي سيد دونيسة إلهي سبحانه وتعالى نصرها لك أهي مارك النفط هذا وحال دوني إنا تزكيه يسو النفط هذا الطهرته النفط هذا أدلت لغالنته النفط هذا أدلي لسو خيرك يواناك إلهي كله يلسان لدوني معايا لنفط حمانتك فريسة ومن أسباب شقاوة الإنسان في الدنيا والآخرة قفك وحيارها الدنيا آخرة وكوكا صاركة ونفتي سوء الضبكة وهذه سوء أورها أول نبي عليه الصلاة والسلام غيري المجاهد من جاهد نفسه في الله قفك مجاهد كوان قفك نفتي سوء إلهي درتي الله تعلموه نفتي سوء أجي الله تعلموه الله سبحانه وتعالى وعليه والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا هذا إسقاط والددال والنفط هذا كوكا والنفط هذا قلبستاك والنفط هذا الليل نفط هذا الطهر إلهي مركز وقرب كون وقنا يايو ودو الصعد وكو لكن هذا مال إسكسي حتى أو إسكجيفته أو عمانته كل حجرته أو شركه كل حجرته قرمو إلهي سبحانه وتعالى كوجع عن قبريا وجدك ونكسر وكبر هدية هذه قرب جيفاي صاين عليك علماء هذه ناتك على كور رئيسة مركا خسارة هذا يهلاج هذا الدنيا آخره وحكجرة نفط هذا إن هذا مدنين نفط هذا إن تسيديسه إن هذا جانك أفس حضور الدبالة معاصي إلهي ماشى فلا هذا يليبان هذا الدنيا آخره يكجرة إن عبد نفط هذا تربية يسوع نفط هذا التزكية يسوع خير كي وناجد كل دهش إلهي سبحانه وتعالى قرآن كريم كا دار رب ضم بكو دارتي دارته صار دارتي كذب إلهي جواب القسم كي وحكد جي قد أفلح من زكاها وقد خاب من دساها وحال ليباني والليبان حقيقة ليباني قف كان نفتي سطهره نفتي ستزكيه وحانه لي وخساري قف كان نفتي سدوجو عصو حمار يا معصي يبدعك عصو قف كاسه ليبين مرك النفط هذا وعذوقة إسكا إلالي كون الددال إنا تهجاجسو الليلسو وطوة صحدة نتكون الدو عذوقة اللباد والشيطان شيطان كا وعذو عذو نمذيس أي أصل تهيوي وحاطة باللوضة شرعي باللوضة معه وامد أصلة نلشاني يباللوغاني أي عداوة ديسة كباللابتي حمان تقول نوقوان إلهي ورتي وكعضة يستي إنو نباديين دونو وصواب ونو نقون دونو هلك إساو وكسو عدان وعديهي ننقاين لس حالة ليس يا تجارتها يا شرقولك وبين أدين كوكايو
يقابك وحود الجيو سرت وصمينا يو أنا لسه جرال الدنيا هذا آخر القرآن الكريم قال سدا وأب بادييي أبهن آدم يهويدن حواء مركات في رسول الله يابيسا قابك وأمري يودد وأمري يقابك مسكح الأوقع يا ري سدا وصري والله يابيسا بقدر أن عادي هم بسمي مركات في رسول دتك قال له يا منافقين تمركات في رسول عملك إسمينا يعني ساكدة دعي عملك ساكدة دعي مركز الجنة لقى محل أهل الجنة هاي الجنة لقلا أهل النار كان أي نار تقلا وعدي سري وحدي إلهي يبوه حقه أيو إذن يبوهي أنا كان يبوه باطل أيان إذن يبوهي أنا كان ما أنت دين شري إذن يبوهي يبوه باطل ما أنت أنا يبلن كي واكب حي وإن كوب بلن فري وده هيا أنا شقى إذن كمريه ها أنا كان إيه مقر جاري كرو إذن كان إيه مقر جاري كرتانة نار إلهي أن كود الجنة ساسوله سر حزب بدون يا كوح بدون يا أهل النار إسلام نقضاء أو دارتا إسلام إذا كان بدون يا إلهي نو نوع عدو وحير الشيطان وعدو جينا عدو كدكتا إني كان إسكي إلالي عدو قادة وإن عدو كدكتا عدو جيغان وصاحبا يا وطقنموي طقنموي إني كان إسكي جرما لو باهية وطفكي دون يا مالمها إنو كفا إيست وعاقصو قبقبين يا أحكامتا أي برشادة هذا مهم تاي ويهبون تاي إنتان رمضان لقلين وعاكم إذا نبي أن عليه الصلاة والسلام أن نجر يبي إن صونه أو مال محله بيش الصون كراه مرنه مال أما اللب مال صونك أو محله يتم محله جودا وحله جودا مركي محله بيش رمضان اللب مال كدي منته أما مال أي كدي منته إن الصوم والد جدي نبي قال جدي عليه الصلاة والسلام صونك هذا وحرام مال ما إن الصوم أي حرام تطيب جرته نبي عليه الصلاة والسلام والد جدي إلا قف أي عاده وهن جرته مويه قف كي عادت وين هنجرت وحوي قف محله يسوي سوم يجري أو يواحد مثلاً مالين تسنين تا يا مالين تخميس تا أيه إنه صوم أسبوع والبع عادت وين هنجرتي مركز صار لبدي مالين بيش الشعبان قدام بيسي أيه لبدا مالين أما خميس ما كسر هكتي أما سنين يسوي سوم كره حتى هذي بني أي محله رمضان يه وسوم كره أما غيره قف كان سوم يجري أو صان وصن عادت وين ما سوم كره ما بنانه تلقى قاركوت بحسن النية نية وناك إيه سنة النبي عليه الصلاة والسلام وإجاهل كيهين أيها وحالر كيسا إيه وصومان وإليه نفتان سي تربيينينا نفتان سي تربيينينا وصح لكن لبدا مانين لما أقلو إن صوان لغلوه المرأة بش رمضان صلوا وصلموا على خاتم الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداء دينك يا رب العالمين اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين اللهم آت أنفسنا تقواها وزكيها أنت خير من زكاها أنت وليها ومولاها ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.